ها وري گار ٻار آهي ڪونه؟ گار آهي ڪونه. ڪيئن ته. گدڙ گئو ڇڏ. گدڙ تون گئو ڇڏ، سڻا ڳالهه سڄي ته ڪيئن ڦاٿي ڪوڙڪي ۾ تو آڻي ڪنهن اڏي، ٽپ ڏئي ٽپي تو ڀاڙيا وڃيا ڀڄي، اونائون ڪريو آڌي جو تو کاڻا هئي تي کڳي، لوهه جي لغار توکي لونڊا ڪانه هئي لڳي. پر سڻا ڳالهه سڄي ته ڪيئن ڦاٿين ڪوڙڪي ۾. جي قسمت ڦاسائي ته ڪوڙڪي ۾ تنهنجي ڪل هيم ڪان همداڻي اسان کان تو خبرون پڇيندو خان ته ويهو توسان وجود جي ٿو ڪريان حقيقت هاڻ همداڻي کان الله پناهه ڏئي پاڻ ته باغائين جهڙو بڇڙو ڪونهي منهنجا وڍي ڇڏيون واڻ کڙا ڀتر کڻي منهنجي شاهي ڦٽايون شان مون کي گنجي جي گڏيء مون کي انهي جو ارمان پوء اسان تي احسان وري ڪرم ڪيو ئي ڪونه ڪو. ڪرم ڪيو ڪونه ڪو ڪيترو هو ڪرم کي مون چڱو مڙس چيو ته ڇڏائي ني ڇوڪرن کان ۽ منٿ منهنجي مڃيو ڪرم چئي ڪين چيس ۽ ڪڏهن حرامي حد جو گوگڙا کائيندو ۽ گدرا ته واڙين منجهه ويو هو پوء ڏاڍو ڪيو اٿئي ڏوهه هاڻ ڪين ڇڏينداسون ڪڏهن. چي ڪين ڇڏڻ جون بيٺا آهيون وات ڪنن هٿ هڻيو هٿن تي ٿا کليو خوش ٿين گدڙ ٻڌو گاپاٽا کائي جيڪي ساڙيو اي سورن ٻڌل اٿس ٻروچن کي ٿا ڌٻيو ڌڪ هڻن پر مارڻ خاطر مون کي ٿا امداڻي اچن پر اول شرط عبدالله ڀڄي آيو ڪري پنڌ پيرن ته گدڙ ڏسي گينوار جي ٿو ڪري سڏ سڀن ته چاچا عيسيٰ چاڪويون ڪندا ڪوڙڪي منجهه ڪوهن گدڙ جي گم ڪرڻ لاء پيا وس وڏا ئي ڪن پر کڄو ٺاهيو کڻيو ٿا ٻروچ ٻوڙ رڌن پوء راء نه ڏني راڄن تڏهن ٻڌي ٻروچن ڇڏيو. چي ٻڌي ٻروچن ڇڏيو ته سور کاڌم سڄي رات عيسي عطا اتو.